حالانی مطابق ہمیشی کہ لیاری ءَ پورا جنکشن ایں۔ لیاری ءِ گلی کونچا ہر جاگہ اسکرین لگتا اور مردم باز انجوائے کنگ ءَ۔ چک، کسانیں، مزنیں، درسیں ہور ءَ اسکرین ءِ توکا۔ ہرچ گلی، ہرچ گراؤنڈ ءِ توکا اسکرین لگتگاں اور انجوائمنٹ کنگ ءَ۔ انچو لگی گترانا لیاری ءِ توکا ورلڈ کپ بیگ ءَ۔ اور نا کلی لیاری ءَ، بلوچ ءِ ہرچ علاقے ءَ اسکرین لگتا اور اسکرین ءِ توکا باز انجوائمنٹ کنگ ءَ۔ دگہ میچ ءَ جرمنی ءَ دو گول داتا۔ بازیں ادا لیاری ءِ فین جرمنی ءِ گاں، آ باز ایکسائٹڈ اور جاپان ءَ اے میچ کٹتا اور انچو سعودی عرب ءَ کٹتا اے میچ کہ اور باز سمجھو انجوائمنٹ اور باز لیاری ءِ توکا فٹبال ءِ جذبہ جنون انچو باز ایں کہ تو ناما نہ گرے۔ گلیانی توکا اسکرین ہما حد تک لگتا، چک مزنیں اور کسانیں ہر مردمے نشتا اسکرینانی توکا چارگ ءَ۔ اور نزانے چے جذبات ایں، انچو لگی گترانا لیاری ءَ ورلڈ کپ بیگ ءَ کہ لیاری ءِ توکا ہاں جذبہ جنون ءَ ما گندگ ءَ، ہرچ گلی کونچے ءَ ما اے جنون ءَ گندگ ءَ۔ انچو کہ کسانیں یک اسکرین ءِ توکا ما ترا سائٹ ءَ پیش دارنگ ءَ کہ مردمانی چو جوش ءُ جذبات ایں۔ اور اسکرین ءِ دیما چک کنے یا مزنے کنے، جوان کنے، درسے اتکگاں چارگ ءَ۔ ہوئے بلوچانی ہرچ علاقہ ءِ توکا اسکرین لگتگاں، باز انجوائمنٹ کنگ ءَ۔ اے ورلڈ کپ گترا نہ ایں، انچو لگی لیاری ءِ اے ورلڈ کپ۔ چیا کہ اے جنون و جذبہ، چیا کہ لیاری والا بلے لیبا نیاں۔ اگر لیاری ءِ جندا لیب بکتے، اگر اے بلوچ ءِ ٹیم اودا اوشتے، جذبہ جنون کوام حد تک بیتگ ات، اے خبر نہ پرتگ ات ہمارا۔ منی گلیں چاروکاں، شما بچارے لیاری ءَ، اگر شما وت بھی کائے بچارے شپ ءِ ٹائم ءَ چو رونقے اور چو مردم نشتگاں اے جذبہ جنون ءِ توکا ورلڈ کپ ءَ چارگ ءَ۔ اور گتر ءِ توکا جو مردم نشتگاں کہ لیاری ءِ جذبات و جنون ءَ چے حساب ءَ بگنداں۔ ما ہمے سوشل میڈیا ءَ پیغام ءَ دیگاں، اگر اے ورلڈ کپ، اگر پاکستان ءِ جند بشتے ورلڈ کپ ءِ لیب کنگ ءَ اور بلوچ بشتے تو لیاری ءَ ڈبل ءِ جذبہ جنون بیتگ ات۔ باندگیں میچ باز امپورٹنٹ میچ منی کلا بی برازیل ءِ میچ، 25 تاریخ ءَ برازیل ءِ میچ اور برازیل ءِ شاقین ادا چو بازاں کہ ناما نہ گرے۔ ادا کوام ڈول و کوام سرنا لگی اے خبر نہ پڑی۔ چیا کہ انی جرمنی ءِ تو میچ بیتا کہ ما چارتے کہ دو گولا چہ ہار داتے، بازیں لیاری والیا باز اپسیٹ بیت کہ میچ چلو ہارے داتے، نیکسٹ میچ ءَ کٹی۔ تو اے ورلڈ کپ تو ہمے سمجھ لیاری ءَ بیگ ءَ۔ اور اگر مردماں چارگی تو بیائے لیاری ءِ گلیانا بچاری اور لیاری ءِ میتگانا بچاری کہ پبلک چو نشتگاں اے انجوائمنٹ ءَ کنگ ءَ آں۔ منی گلیں چاروکاں، لیاری یک برے پدا جشن ءِ توک ءَ باز زبردست طریقے ءَ پبلک انجوائمنٹ کنگ ءَ ورلڈ کپ ءِ توکا۔ ہاں، یک کسانیں تکلیفے بیگ ءَ، ہاں، تکلیف ایشی کہ لین ءِ روگ۔ او، ادا لین رواں، پدا کایاں، پدا رواں، پدا کایاں۔ میچ ءِ رونق کم و باز ختم بیگ ءَ کہ اے لین ءِ روگ ءِ وجہ چہ۔ اگر اے لین بہ بیاں تو اے درسیں میچانا ما شو ءِ توکا چارے۔ منی گلیں چاروکاں، اگر اے ویڈیو شمارا پسند ات تو ایشی لائک و شیئر، سبسکرائب ضرور بکنے۔ اگر شما لیاری ءِ چاہنے والے، لیاری ءِ فٹبال ءَ لائک کنگ ءَ تو اے ویڈیو ضرور لائک شیئر بکنے۔ وشی دگہ ویڈیو نا انشاءاللہ ملے۔ اور منی امید ہے کہ لیاری ءِ گلیانا کوچیانا جو اسکرین لگتا، اسکرینانی کسانیں کسانیں کلپ بہ بنینا، شمئے دیما ما شمارا پیش بدارنا کہ اے جذبہ جنون چونی۔ انچو میں یک کسانیں اسکرین ءِ توکا اے ویڈیو ءِ جو کسانیں کلپے بنائینتا، اے شمئے دیما ما شو کنگے، شما اشی بچارے۔ انشاءاللہ دگہ ویڈیو نا ضرور ملے۔